مۇشۇ دىيارىمىزدا كۆزگە كۆرۈنگەن ياش تالانتلىق قىزىقچىمىز ئابلىمىتجاننى سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. قېنى ھەممەيلەن بىر ئالقىش بېرىلى مېھمانلىرىمىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم مېھمانلار. ھەممىلىرىنىڭ كەچلىكى خەيرلىك بولسۇن. ناخشىمۇ ئاڭلىدۇق. بۇ ناخشا دېگەن روھنىڭ ناۋاسى، ئۇسسۇل دېگەن تەننىڭ جۇلاسى ئىكەن. لېكىن ياخشى گەپ سۆزچۇ، يۈرەكنىڭ داۋاسى ئىكەن. ناخشىمىزدا سۆيدۈم، كۆيدۈم بەك جىق. شۇڭا بالىلىرىمىز ئىشقىۋازمىكىن دەيمەن. ھېلى ۋاڭ باردا، ھېلى جۇڭ باردا، ھېلى دىبا يۈرگەن. ئادەمنى بۇزغان دىبا، بورتنى بۇزغان خىبا. گۇمان ئىماننى قاچۇرىدۇ، ئۇماچ مېھماننى قاچۇرىدۇ. شەكىلۋاز دادۈينىڭ دېھقىنى ئۇنماق تەس، بېخىل ئادەمنىڭ مېھمىنى ئۇنماق تەس. قېرى ئادەم تالادا، ئوتتۇرا ياشلار جاپادا، ياشلار ساپادا، زىيالىيلار تامادا بولاۋاتىدۇ. قىز بىلەن يىگىت مۇھەببەتلىشىۋاتقان چاغدا، يىگىت گەپ قىلىدۇ، قىز بالا ئاڭلايدۇ. توي قىلغاندىن كېيىن قىز بالا گەپ قىلىدۇ، يىگىت ئاڭلايدۇ. ئىككىلەيلەن تەڭ گەپ قىلىدۇ، قوشنىلار ئاڭلايدۇ. بىر باشلىق بەك مەست بولۇپ كېتىپتۇ، تەكشۈرۈش ئۆمەكتىكىلەرگە چاي بېرىمەن. شۇنداق زالغا يىغىلىڭلار، دوكلات بېرىش يىغىنىنى ئاچىمەن، دەۋېتىپ، رەئىس سەھنىسىگە بېشىنى قويۇپلا ئۇخلاپ قاپتۇ. كاتىپ كېلىپ، يىغىننى ئاچمامدۇ باشلىق دېسە، نېمە دېدى؟ يىغىننى ئاچمايلىمۇ؟ سەينىڭ ھەممىسى چىقىۋەرسۇن، دەپتۇ. بۇ مەست بولۇپ كېتىپتۇ باشلىق دەپ، شۇنىڭ بىلەن شوپۇر قولتۇقىدا يۆتكەپ، ھاجەتخانىدا ئولتۇرغۇزۇپ قويۇپتۇ. شوپۇر قايلاپ بېرىپ باشلىق، ھەي، ئەنچەندەينى مەھكەم تاقاپ، ماشىنىنى ھەيدىمەمسەن؟ شۇنىڭ بىلەن بۇ باشلىق مەست بولۇپ كېتىپتۇ، ئۆيگە ئاپىرىپ قوياي دەپ، ئاپىرىپ قويۇپتۇ. خورەكنى تازا تارتىپ ئۇخلاۋاتسا، ئايالى كېلىپ، دادىسى، نېمە بولدۇڭلار؟ ما چاينى ئىچىڭلار دېسە، خېنىم، ئىسمىڭ نېمە سېنىڭ؟ قان بېسىم ئۆلچىگۈچ ئالاي دەپ، دورىخانىغا چىقتىم، نەچچە پۇل دېسەم، 900 كو دەيدۇ. 9 كو، ۋاي، 90 كو بېرەرلا دېسەم، ئادەم زاڭ قەتمىسۇن دەيدۇ. ما ئانامغا بەرمەكچى ئىدىم، مانا بەرسىلە دېسەم، ئانىلىرىغا سوۋغا قىلغاندىكىن ئەپ بېرىۋەرمەملا دەيدۇ. شۇ ئانام مۇشۇنىڭ باھاسىنى ئۇقۇپلا قېلىپ قالسا، قان بېسىم چۈشمەي تۇرۇۋالارمىكىن؟ بىر ئادەمنىڭ پۇتىنى بىر شوپۇر سوقۇۋېتىپتۇ. سوت ئېچىلىپتۇ. نېمە تەلىپىڭلار بار؟ دېسە، مېنىڭ باشقا تەلىپىم يوق، شوپۇر ئۇستام بەخەتەرلىك قىلىپ پۇتۇمنى سوقاپ توكا قىلدى. مېنى ئىشتىن قويۇپ باكا قىلدى. قاۋۇل تىلىمنى ناكا قىلدى ئەمەسمۇ سوتچى ئاكا؟ مېنىڭ دەيدىغان بىرلا پىكرىم، مۇشۇ ئادەمنىڭ 50 000 كودىن تۆلەپ بەرسە، باشقا داۋا دەپتىرىم يوق، دەپتۇ. دېسە، شوپۇر جۇغۇرۇپ كېلىپ، ھە؟ نەچچە پۇل؟ 50 000 كو دەتتىم ئۇكام ساڭا. نەچچە پۇل دېدىڭ؟ 50 000. ماڭا قايلا ئاكا، مەن مىليونېرمىكەنمەن، ھە؟ ئۇنداق بولسا، مەن 80 پۇتلۇق ئوخشىمامدىمەن؟ قەشقەر شەھەردە ناخشىلار ئۆمىكىدىن ئابدۇكېرىم تۇرسۇن دەپ پېشقەدەم سەنئەتكار ئاكام بار، شۇنداق. ئەي، قارا ساچىم يېتىنىپ ساچىمغا چۈشتى. دەمەنسەن داۋ باشىمغا چۈشتى. باردىۋەن مەن ئاداشىم، 26 ياشىمدا، كۈنلەر چۈشتى باشىمغا، ئەرزىمنى بايان ئەيلەي، يارى دوست ئاداشىمغا. ئوپېراتور بالا يىغىلدى، مانا مىفودا بىيوگىنى داڭلىدۇق. ھەممىمىز ئولتۇرۇپ مۇشۇ خوش ئامەت ئاڭلىدۇق. ئەمدى گەپنى ئوغۇتتىن ئاڭلايمىز. ئوغۇتنىڭ سۈپىتى ياخشى، كەزى دېھقانلار مۇشۇنى ئىشلىتىپ بېقىسىلەر. ئەمدى مۇشۇ مەرھۇم سەنئەتكار رەھمەتلىك ھەسەن يۈسۈپ ئاكام دادا بېرەي. مۇشۇ ئاكامنىڭكى ياتقان يېرى جەننەت بولسۇن. رەھمەت. ۋاۋ، قېرىداش، ياش ۋاقتىمدىمغۇ چاغلىق ئىكەن. ماۋۇ مېنى تىللىۋەتسۇن. ما بېشىم ئاغرىيدىغاندۇ. ۋاي دادا، دېھقانچىلىقىمىز شۇنداق ياخشى. مىفودا ئوغۇتىنى ئىشلەتتۇق. سەن ئاغرىپ قالساڭ، ئېتىزغا كىم قارايدۇ دەيمەن. ئە، ئوغۇتۇڭنى ئىشلەتكىنىڭنى قويۇپ، بېشىمدىن ئاغرىيدىغاندۇ. قۇتۇلدى كېتەي بۇنداق جەڭدىن. ۋاي دادا، ما ئوغۇت بەك ياخشى ئىكەن، دېھقانچىلىقىمىز شۇنداق ياخشىلاپ كېتىۋاتىدۇ. ئە، بىر خالتا ئوغۇت بەر دەپتىكەنسەن. ئۇرۇق تۇغقان بولغاندىكىن مانا ئەكەلدىم. قازام، نېمىشقا ئىككى خالتا ئەكەلمىدىڭ دەيمەن. ئەمدى دورا سەنئىتىمىزدىن جىگۇڭ دەپ بىر فىلىم بار. چەن خوجايىن، ئالدىنىماي دوستلار. ئەگەر كاللىنى ئۆسمىنى كېسىۋەتسەك، يەنە تۇتاشقان تومۇر كېسىكلەر جاندا جىلا بولىدۇ. ئەي، ئۇستاز، مېفودا ئوغۇچىلىقى مەمتىمىن مۇزەپپەر ئەپەندى، باش لىدېر مەردان قاۋۇس ئەپەندى بۇنى ناھايىتى ياخشى بازارغا ساپتۇ. ئالدىنىمىزلا قاغىننى ئوزۇ ئاغاندىن بىلىمىز. ھازىر سېنى مىلتىق بىلەن ئېتىپ ئىجرا قىلىمىز. نېمە تەلىپىڭ بار؟ ئوق ئۆتمەس كىيىم كىيگۈزۈپ قويساڭ بولدى. سېنى دارغا ئاسىمىز. توختاپ تۇرۇڭ، نەدە ئاسىسىلەر؟ گېلىڭدىن خاپا بولماي مېنىڭ بېلىمدە ئاسساڭ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ مېنىڭ غىدىقىم كەلسۇن. بىر كۈنى بىر ساھىل ئادەم، «ئەقدو، سەدىقە باباڭنى يە، تەۋبە گۇناھنى يە، ئومىن» دەپتۇ. پاچە پۇلى يوقكەن، چۆگىلەپ كەلسەم كەتتى. يەنە كەپتۇ. چۆگىلەپ كەلسە دېسەم، خوجىنى بوق قىلىپ تاشلاپ، «ۋە! مەن خوجىنىمنى سەن بىر چۆگىلەپ بەر.» شۇنىڭ بىلەن ئەتىسى كېتىپ قاپتىكەن. چۈش كۆرۈۋەرسەم ئالمىدى. ئالمامسەن دېسەم، بۈگۈن مەن شىڭ چىقايغان دەيدۇ. ئاشخانا ئالدىدا تۆپ كېتىپ بارسام، مەن تاڭجاڭنى جۇغۇرۇپ چىقتى. ئاشخانىنىڭ ئالدىغا جۇغۇرۇپ چىقىدىغان ئىشمۇ تازا ياخشى ئەمەسكەن. تاماقنى ئوبدان قىلسا، بەلەن قىلسا، تاكسى، تاكسى بولاپ چىقىدىكەن ئاشخانىلار. مەھسۇلات بەلەن بولسا، مانا ئوغۇتنى ياخشى داڭلاپ تۇرۇۋاتىمىز ئەمدى. بۇلۇت يىغلىمىس چىمەن كۈلمەيدۇ، بالا يىغلىمىس ئانا بىلمەيدۇ. بىز دەپ تۇرمىساق، دېھقانلىرىمىز بۇنى بىلمەيدۇ-دە. چوقۇم بۇنى ئىشلىتىپ بېقىش كېرەك. ئەڭ مۇھىمىسى. شۇنداق كەلسە، لەغمەن بار، سومەن بار، گومەن بار، پەنتاڭ بار، مەنتاڭ بار، ئېغىر بار، مۇشتەي بار، تاڭجاڭلىرىمىز شاۋزادە، ئاشخانىلىرىمىز ئازادە، مېھمانغا چاي، ئولتۇرىدىغان جاي، لۇشياڭ قىزىق، دەينوچە، لەغمەن قىزىق، سەينوچە، كەلسە، كەلسە مېھمانلار. ھە، مېھماننى باشلا دېگەن تۈردە چارەك ئاش يەپ قوياي دەپ ئىككى زىخ كاۋاپ ئۇردۇم. لەغمەن ئەمدى ئىككى تارتىۋاتسام، بىر غۇڭ چىۋىن چىقىپ قالدى. ئاپلا دەپ تۇرۇپ. ئەي، تاڭجاڭ، مانا نېمە ماۋۇ دېسەم، ۋۇي، سىز زەلەي يەپ. قېرى بىر ئاكىمىز پويىز چىقىۋاپتۇ. بېلەت بار لېكىن قولدا. لېكىن ئاستا پويىزنىڭ بېلىتى ئىكەن. تېز پويىز چىقىۋاپتۇ. ئاكا، چۈشە، چۈشە. ئە، نەگە چۈشمە؟ ھە؟ داداڭدەك ئادەم چۈشە دەرسە سەن. ئە، ئاكا، ما بېلەت. ئە، بېلەت تۇرمامدۇ؟ بۇ ئاستا پويىزنىڭ بېلىتىنى ئاپسىز، تېز پويىزغا چىقىۋاپسىزغۇ. ماڭا شوپۇرۇڭغا دە، ئاستىراق ھەيدىسۇن. ئەمدى شۇ ئالتۇن تېپىلىدۇ گېئولوگىيەدە. ھاياتلىق ئىلمىنى تەتقىق قىلىمىز بىيولوگىيەدە. ھېچقانداق مەسىلىنى پۇل، مال ھەل قىلالماس. ئەسلى ئامىل پسىخولوگىيەدە. بالاڭ دەنشىنى بۇزۇۋەتسە ئاچچىقلايسەن. دەنشى بالاڭنى بۇزۇۋەتسە نېمىشقا ئاچچىقلىمايسەن؟ بالا كىچىكىدىن، مېۋە چېچىكىدىن. بالىنى ئەركىلىتىش ئاپەت، قاتتىق تۇتۇش مەھەببەت. ھاياتنىڭ زىننىتى پەرزەنت، ئۆمۈر مەنزىرىسى پەرزەنت. ئوق-چوق چىققان بۇلاقلار ئۇ، دىلىن تەشنالىقى پەرزەنت. ئانىنى قۇياشقا ئوخشاتتۇق، خوتۇننى نىگار يارىمىزنى ئايغا ئوخشاتتۇق بىز. مەن شۇنداق قايلىسام، قۇياشقا كۆزۈمنى ئاچالمىدىم، پەقەتلا يۇمۇلۇپ كەتتىم. ئايغا قايلاپ 3 سائەت ئولتۇرۇپ كەتتىم خىيال سۈرۈپ. شۇنىڭدىن قارىغان ئانىمىز قايلىيالماي، خوتۇنلىرىمىز قايلىغاي باغرىپ، سەن بەسەي، مەن خانگا، ۋاي مەھەببىتىم، سىز يازغۇچى، مەن تېما، سىز كومپيۇتېر، مەن مېمار دەپ، ئاي مەھەببەتنى كۈيلەپ. ئىچكەن ھاراق بىر كۈن قىژنايدىكەن. قىستىغان ئاياغ بىر ئاي قىژنايدىكەن. ئازازىل خوتۇن بىر ئۆمۈر قىژنايدىكەن-دە. بىر باي ئىت تەگكەپتۇ، دىڭ قۇلاق ئەپشار كىيگەن. لېكىن قوۋۇماپتۇ مانا. ئاۋ، ئاۋ دەپ ياتىمىز. قوۋۇيەگۇ دەپ ئاغزىغا تۆتنى باجىڭ بىلەن تەپسىمۇ قوۋۇماپتۇ. بىر ئادەم دەپ، ما ئىت سەل ئاغرىق ئوخشايدۇ، دوختۇرخانىغا ئاپىرىپ بارسا لازىم. ھە، دوختۇرخانىغا. چارۋا مال دوختۇرخانىسىغا. ئىتىنى ئاپىرىپ بارسا، خىزىغا سەپ بېقىپ، سېتىگە سەپ بېقىپ، ئىتىڭلار بولالمىدى دېدى. نېمە بولاپتۇ دېسە، كەكەچكەن دېدى. 2008-يىلدا بېيجىڭ ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسى تېلېۋىزوردا قايلاۋاتاتتى. تىزگىنەكنى چوڭ ئانام قويۇپ قويۇپ، ئىككىسى دۇئا قىلىپ يىغلاپ ئولتۇرىدۇ. ۋاي، تېلېۋىزور قايلاپ نېمە دۇئا قىلىپ يىغلايلا، مەن قىلىپ قايلىماملا دېسەم، شۇ تېلېۋىزورنىڭ ئىچىدە 10دەك ياش بالىلار ئاپتاپ سىنىپ، ناھايىتى قاپقارا كۆمەچىدىغان بالىلار ئولتۇرۇپتۇ. بوينىدا دۈدۈك ئاسقان، كۆزى كۆك، بۇدرا چاچ بىر ئادەم تاپانچا داڭلاپ چىقىپ قالدى. مۇشتالام چىقتى. ئا بالىلار مۇشتالام تۇردى. ئاتا گۈدەپ تۇردى. مەن دۇئا قىلدىم، ئاتما، ھەي! ياخشى ئادەمنىڭ بالىسى بولساڭ، ئاتما دەپ تۇردۇم. ئا بالا ئاتا گۇي دەپ تۇردى. بەك دۇئا قىلىۋاتىمەن، ئاتما دەپ تۇردۇم. دۇئانىڭ بەرىكىتى بەك ئۇلۇغكەن. ھېلىقى ئادەم تاپانچا ئاسمانغا قايلاتتى. دۇئانىڭ بەرىكىتىدە. تاڭ! بىر پاي ئوق ئۈزۈپتۇ. ئا بالا بەك قاچتى. غەزەپ قاچتى. غەزەپ قاچتى. غەزەپ قاچتى. غەزەپ قاچتى. ئەڭ ئالدى جىگەرگە بىر بالا بەك قورقۇپ كېتىپتىكەن. ئا كىشى يەيدىغان تاننى ئۈزۈپلا قېچىپ كەتتى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار. مىفۇدا بىيو پەن تېخنىكا ئىشلەپچىقىرىش، مىفۇدا بىيوگېن ئۇغۇچىلىقى چەكلىك شىركىتى مۇدىرى مەردان ئەپەندىم ۋە دىرېكتور مەمتىمىن ئەپەندىم قوش بايرام كاتتا رېستورانىدا ئەل ئاغىنىلەرگە، رەھبەرلەرگە، مېھمانلارغا، سەنئەتكارلارغا بۇ قېتىمدا ياخشى چاي بەردى. بۇ قېتىم ئاڭلىشىمىز تۈگىدى. ئوغۇتنىڭ ناھايىتى تىجارىتىنىڭ ياخشى بولۇشىغا تىلەكداشمەن. خەير، ياۋاش بولاڭلار. ئىككىدە، شۇنداق كېتىپ بارسام، بىر تاكسى ئۇچرىدى. تاكسى ئەمەسكەن، ياۋياۋلىڭكەن. ھە، نېمە دەيسەن دەيدۇ. مەن تاكسى دوستۇم. ھە، تاكسى ئەمەس ماۋۇ، كۆزۈڭ بارمۇ؟ 110 دېگەن خەتنى كۆرمىدىڭ دەيدۇ. كۆردۈم. ھەر كىلودا بىر كوۋۇل پۇل دەپ تۇرىدىكەن. بىر ئادەمنىڭ قولىنى بوچاڭ كېسىۋېتىپتۇ، توققۇزاق چىقماقچى ئىكەن. ۋاي ئۇستام دەپ قولىنى مۇنداق قىلسا، 4 كو 50 كوڭ بولماي دەپ قېچىپ كېتىپتۇ. ھە، رەھمەت، ھەممىڭ تېنىڭلار ساغلام، ئائىلەڭلار خاتىرجەم، بالا-چاقاڭلار تىنچلىق ئامان. ھەر بىر ھۈنەر، كەسىپ، ئىشلىرىڭلار، خىزمىتىڭلار ناھايىتى ئۇتۇقلۇق، بەرىكەتلىك. ھە، ئىككى پۇتۇڭلا يول تېپىپ، ئىككى قولۇڭلا پۇل تېپىپ، دېھقان بولساڭ چاناپ تۇرۇپ، قويچى بولساڭ ساناپ تۇرۇپ، باغۋەن بولساڭ چاتاپ تۇرۇپ، مۇشۇ ناخشىچى بولساڭ ئوقۇپ تۇرۇپ، ئاي، مۇشۇ پاپىرىكچى بولساڭ توقۇپ تۇرۇپ، ما ئوغۇتنى بىر سېتىپ تۇرۇپ، ئانچە مۇنچە قوشاقنى قېتىپ تۇرۇپ، مېھمانلار، بۈگۈن بىر شۇنداق بىر يىغىلىپتۇق، مېھمانلار، مېنىڭ كىم ئىكەنلىكىمنى پەرىخە خېنىمدىن ئۇققانلار، ھەقچە بەزى بىر بىلىشمەيلا، ئەزىز مېھمانلىرىم كۆڭۈلدە بىزنى قوشۇق بەرەمكى، ئولۇشمۇ كېلىشمەيلا. مەن بۈگۈن مۇشۇ ئوغۇتنىڭكى ناھايىتى ياخشىلىقىدىن گەپ باشلايمەن. سۆزۈم نەق ئوتتۇرىغا تاشلايمەن. ئەلگە ئىناقلىق قاملىشىدۇ، مىللەتكە ئىتتىپاقلىق قاملىشىدۇ، كالىغا شاپاق قاملىشىدۇ، جۇۋانغا پايپاق قاملىشىدۇ، قېرى خوتۇن چايناق قاملىشىدۇ، ياش قىز بالا ئەينەك قاملىشىدۇ. لېكىن بوۋاق بالاغا سۇپا، قېرى خوتۇن ئوپا، تازا دوپپا، يېڭى كىيىمگە توپا، لاتىغا بىگىز، نېمە ئاقنى كىيگىز، ساراڭغا سوراق، قان بېسىم ئاخىر قاملاشماي. ئەزىز مېھمانلار، سۆزۈم تۈگىدى. ھەممىڭىزگە رەھمەت. پىيالەم چېقىلىپ كەتتى.